أرستا زينا أب تقرأي زركبا يونيفرسيتات بزتفلالي عين التمرتي كم هروم صنحات همهارو لو معلت كم الرقم وعلن تقليزو تقرأي أتياتو كاب زلا قرانا من قد تمليسا ناب رقعات نسخنة انك تمسي أب هنسة سرسة سلام بتخرط كسر راح يقبا طبعا ناسنتن مسرح مسرتا منግስት ኤርትራን ኢትዮጵያ በመድኻምን ምጥፋን ዝተመስረተ መንባሩ አማኻሪ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አበ ጉዳያት ምብራቅ አፍሪካ ጌታቸው ረዳ ገለጹ። እዚ አገልግሎት ፈኖ ትግራይ ቲቢኤስ ቲቪ ንናይሎሚ ምሸት ዝሓዝናዮም ዜናታት ጀሚርና ኣለና ንኽትከታተሉና ብኽብሪ ንዕድም ሓቢረኩም ዝጸንሕ በላይ ኢሳያስ ፈለማ أب تقرأي زركبا يونيفرسيتات بزتفلالي عينة تمرتي كمهروم صنحة تمهارو لو معلت كمر رقم وعلن تقليزو كاباتهم تكالات اتحادة يونيفرسيتي رايا بزتفلالي عودتا تمرتي كمهروم صنحة تمهارو نمبل حمشاي زور لومي أمر قلو يونيفرسيتي رايا لو معمت نفلما أوان بعودة تمرتي حكم الناس هاينس سلطانهم تمهارون كم زمن رقتها فليت قلو تزامادي يونيفرسيتي عدقرات بزتفلالي عودتا تمرتي زمهارم 524 تمهارو لومي كم زمن رقم وجل قرصات بيس ابت يونيفرسيتي رخيبو كاب زواردو زينا نمردات خايلو ات يونيفرسيتي مبل 13 غزا يمرق كم زلو استغلص خوينو كعلو ات يونيفرسيتي مسارحتنا مرهاو برهانه تخاتاتيلو ولو مرهاو برهانه يقصل يعني اللي بلاي كمتي مجمريا زغلص كيونيفرسيتي عدغرات بستفلالي عوده تمرتي كاميروم صن 181 دق انستيو زركبوم بدمر 524 تمهارو لو معلت نمبل 13 غزي ወይ ድማ ንመበል 13 ዙር ብድምቀት ተማሃሩ አመሪቀሎ ካብዚያቶም ድማ 462 በቀዳማይ ዲግሪ 62 ድማ በኻላይ ዲግሪ እዮም ዝምረቑ ዘለው ዩኒቨርሲቲ ካብ ዝምስረት ጀሚሩ ማለት ውን ካብ 2004 ዓመተ ምህረት ጀሚሩ ክሳብ ሕዚ ልዕሊ 24000 ተማሃሮ ናብ ምረቓ ከም ዘብቅዕ ኣብቲ መድረኽ ተገሊጹ እዩ ኣብቲ ናይ ሎማዓንቲ ምረቓ ብርክት ዝበሉ ኣጋይሽ ተረኸቡ ኮይኖም ናይ ትዕለት ናይ ክብሪ ጋሽ ሓላፊ ቢሮ ትምህርቲ ክልል ትግራይ ዶክተር ኪሮስ ጉዕሽ ሓላፊ ቢሮ ኮሙኒኬሽን ትግራይ ዶክተር አብርሃም ሓጎስ كمون أمار حزوا مبرغن نبرات أمار حي يونيفرسيتي عدقراتنا في تسمبل تاريخيوم يوم نايز علت نايتي علت ناي كبرقاشا دكتور كيروس قعش نتمهارو ناينقع دسبه لكم ملاقتي بزم حال فلو وان ناي حجي تمهارو تمرقتي تمهارو باتي زنبر خبير كينات كي تسكنكم بصناعتن تسفان تمرتكم تماهيركم نزم عرق بمصحهم فوليات يقوروكم زولو تخونو نابزي مرغا نخبصحو بزحات محاجتكمن ممهارتكمن مسواتي خفيلوم يو ايوم مسوات خفيلوم يوم سلازي دحري مرغا عاوي عدا خمز سبيكم اندحسوكم بموياهم نهزبي تقلقلو يقبا خبل ملاقتي معالفيو نسخم ون بعشل عدميكم بأتقامي مدرخ عليفكم كتمرقوا خلقوا موسى مع سلازوخانكم ناتكم مرغا ناي بزحات تسفى يمو سلازي بموياكم تأمن تقوينكم كتقلقلو يقبا قبل ملاقتي محالف اللوب توساقي دكتور كيروس يونيفرسيتي عدقرات بكينات استهاسي تقراي اب محواي قديو نا تسواته 5 مساء العيلو حزون اب كبابيو زركبا ابيات تمرتن كالوت مسرت لمعتن كساتفن قديو قواسان يقبا يلو ملاقتي محالف اللوب بريزيدنت يونيفرسيتي عدقرات جبر ميكيل ولد ميكيل بقديو يونيفرسيتي عدقرات بتي زنبرة كينات مولو بمولو عنيقوا انت نبرة نوعو تجين كان بسرعة سمرتي اعتقا تمهارو نممراق مبصح عوي سرحنا سريحنا نزيد ما فنان يسمعنا خبل ملاقتي يحلف الله سلازي نحجي تمرق تمهارونا بز حلفكم سلازوخنكم نعنا فولياتكم قبل ملاقتي حلفي وبموياكم ساقم محبرسكم كتفتحو كتقلقلون مولو كم تقلقلون مولو امنت كم زلنا كنقرأكم نفتو قبل ون عفت ملاقتي محسنتا أغربيو تمرت تمهارو بقديوم مرغا ناي نحزي مرغانا ناي صناعتنا دخامنا نوستيتنيو قبل كولو توكلتي ناي تمرقت تمهارو ملاقتي حلفهم يوم ابز يونيفرسيتي حلفنا يو غزي ترى ناي تمرتي غزي ينبرن كاب كورونا جميرو كساب كبير كينات كاب مربتكا ممزبال جميرو كساب هيوت مخفال حلفنا
ممرقنا كم ممرق كاب ممرقنا العلي كاري ترجوم على وخلون ملقتهم محلفهم يوم بصناعة بتسفان استوعزنا يقعزو حزي فر عفريو نزخ الرخلنا بتعمي حبوساتنا دس يلنا يخلون ملقتهم ويدم ما حقوسهم جالسهم يوم تمهيرنا بمويانا نهزونا خنا جلجلجن حزون كم تمهارو ملوء سلام من مرجعان كم زرلينا كنا حبر نفوتيلهم ملقتهم محلفهم يوم بلاي كالي أب يونيفرسيتي أب مودعتا كتوصل خلها زوها بهجراوي موسي فتنا ويدما إكزيت إكزام كاب استفستونو حمش سميتن 24 تمارو 88 4 ميتاوي بيونيفرسيتي بركيك حلفو كيلوميوم كابزيوم ببركي هاجر زلع على وسيت كوين استمزج أب يونيفرسيتي عدغراتي مالتيو تمارا يتسجاي أرايا كاب ميتي 98 بممسع زلع على وسيت نايز عمت كاب هاجر بهاجر بركي زلع على وسيت كوينو تزازي مولو يغني لي كاب قصالي 23 سنة 2018 عام تمرد جميرو زوها بهاجرا وفتنا 10 تخلت كفلي دنجرجر كيهلو منتان قبو حبري تاريخي بخمن تقبلخمن ناب تكبار تسغاغوري غبا قبل بيرو تمرتي اب صحافو دبدابه غليصو ات دبدابه دايركتوريت مزنا تمرت مصنعتن بيراو فتناتاتن ارغاو زفور تصحفو ناب خلن بيت صحفه تمرتي وررتاتن كتماتاتن زتوزعيو زرزر لنا هاجراو فتنا 10 تخلت كفلي كاب سنه 23 2018 عام تمرت جميرو نشدشتا زرات زوهاب مخانو زحبر زلو دبدابه بيرو تمرت تግራይ يخون امبر حزون دنگرگر سلا زلو توساخي حبريتا كمزصعب نسدلخم لنا قبل ناب كلن بصحفه تمرتي وررታት ከተማታትን አብያተ ትምርትን ትግራይ አብ ዝላአخ ደብዳበ ሕድሕድ ወረዳን ቤት ትምርትን አበየናይ ዙር ከምልፍተን ኣብቲ ፌደራል ዝወረደ ኤክስኤል ሽት ተገሊጹ ስለዘሎ ሸለልትነት ዋጋ ከይኽፍለና ናይ ወረዳኹም ወይ ናይ ቤት ትምርትኹም ፊልተር ገይርኹም ክትርዩን እቲ ዙር ከይሓልፈኩምን ጥንቃቄ ክትገብሩን ይግባእ ይብል እትፈላማይ መልእኽቲ ብዛዕባ መእተውን ኦሪንቴሽንን ዝምልከት ብኦንላይን ዘፈትና ኣብቲ መፈተን ማእኸል ዘለዋ ከተማ ዝርከብ ኣብያተ ትምርቲ ንኣብነት ይብል ኣብቲ ደብዳቤ መቐለ ከተማ ኣክሱም ሽረን ማጨውን ኣብ ድሮ እቲ ፈተና ተምሃሮ ናብቲ መፈተን ማእኸል ብምኻድ ኦሪንቴሽን ክወስዱ ክግበረለው ይብል መልእኽቲ ክልተ ካብ መፈተን ማእኸል ረሒቐን ዝርከብ ኣብያተ ትምርቲ ግን እተን ብኦንላይን ይኹን ብወረቐት ዝፍተና ኣብያተ ትምርቲ ከምቲ ናይ ቅድሚ ሕዚ ቅድሚ ሓደ መዓልቲ ናብ ዩኒቨርሲቲ ኣትዮም ይሓድሩ ኣብ ድሮ ፈተና ዝጅምረሉ ዕለት ድማ ኦሪንቴሽን ክወስዱ ይግበር ይብል ሳልሳይ መልእኽቲ ኩሎም ተምሃሮ መምርሕ ፈተና ኣኽቢሮም ክፍተኑ ከም ዘሎም ፍላይ ከሞባይልን በላሕቲ ነገራትን ዝመሳሰሉ ዘየድልዩ ናውትታት ክሕዙ ከም ዘይብሎም ኦሪንቴሽን ክወሃቦም ይግባእ ዝበለ እቲ ደብዳቤ ንዝፍጠር ሽግር ሓላፍነት ዝወስድ ኣካል ባዕሉ ተምሃራ ይብል መልእኽቲ ቁፅሪ 4 ኣይነ ስውራን ተምሃሮ ብወረቐት ስለ ዝፍተኑ ኣብ ራብዓይ ዙር ማሕበራዊ ሳይንስ ተምሃሮ ኣብ ዝፍተኑሉ ዙር ክርከቡን ከይሓልፎም ድማ ጥንቃቄ ክትገብሩን ይግባእ ይብል መልእኽቲ ቁፅሪ 5 ናይ ተምሃሮ ናይ ትራንስፖርት ባጀት ክሳብ ሕዚ ኣይመፅን ስለ ዘሎ በዚ መሰረት ድማ ምስተለቀቀ ወዲያውኑ ክንሰዶ ኢና ክሳብ እዚ ዝመፅ ምስ ናይ ወረዳ ሓይል ዕማን ብምዃን ክትዳለው ኣለኩም ይብል መልእኽቲ ቁፅሪ 6 ናይ መወዳእታ ብሃገር ደረጃ ዝልቀቕ ዝነበረ ናይ ሞክ ፈተና ሕዚ ይሰርሕን ዘሎ ፌደራል እቲ ናይ ሞክ ፈተና ከም ብሓድሽ ተፃዒኑ ንሓሙስ 18 ሰነ 2018 ዓ.ም ንልምምድ ክፍቲ ስለ ዝኸውን ኩሎም ተምሃሮ እቲ ናይ ሞክ ናይ ልምምድ ፈተና ክወስዱ ወረዳታትን ኣብያተ ትምርትን ሓላፍነት ወሲደን ክሰርሓን ሕብር ይብል ደብዳቤ ዳይሬክተሬት ምዘና ትምርትን ብሔራዊ ፈተናን ቢሮ ትምርት ትግራይ ትግራይ ካብ ኣትያቶ ዘላ ቀራና መንገዲ ተመሊሳ ናብ ርግዓትን ስኽነትን ክትመጽእ ኣብ ህንጸትን ስርጸትን ሰላም በትኹረት ክስራሕ ይግባእ ተባሂሉ እዚ ዝተባሃለ ኢምፓቲ ፎር ላይፍ ኢንተግሬትድ ዲቨሎፕመንት ኣሶሲዬሽን ዝተባሃለ ገባር ሰናይ ትካል ምስ መዳርግቲ ኣካላት ኣብ ዘካየዶ ዋዕላ ሰላም እዩ ሰላም እንትሉ ዝርባሕ ኩሉ ክፋል ሕብረተሰብ ከም ዝኾነ ኣብቲ መድረኽ ዝተገለጸ ኮይኑ እዚ ንምምጻእ ድማ ፈለማ ካብ ገዛ ዝምንጩ ሰላም ክህሉ ይግባእ ተባሂሉ ተወሳኺ ኣለና ትግራይ ለላቶ ሁነታት ኣብ ቀራን መንገዲ ያለላ ዝባል ተሎ ሓዲኡ አንጸላሉ ያለውና ኩናት ደመናሎ ብትኻሊ ድማ ናሰላም ተስፋታ ተማረጽታት ወነለውና እዚኦም ክልቲኦም እዮም ሕዚ ትግራይ ለላቶ ሁነታት ሊገልጹ ሃምትካል ንሕና ኢምፓቲ ፎር ላይፍ ኢንተግሬትድ ዲቨሎፕመንት አሶሲዬሽን ምስ መዳርግቲ አካላት ኮይና ኣብ ህንጸት ሰላም ተፈላለዩ ስራሕቲ ዳሰራሕና ኢና ንርከብሞ በዋናነቱ አጀንዳና ጌርና ንወስዶት ሰላም ህንጸት እዩ
ስለዚህ ኣብ ሰላም ህንፀት ክንብል ተለና ድማ ደቂ ኣንስትዮ ቅድሚት ክመፃሞ ኣብቱ ሰላም ኣስተዋፅኦን ክዓቢ በዓል ዋናና ሰላም ክኾና ኢና ንሰርሕ ለለናና ብዓለም ለኸ ደረጃ ሃም ሃገር ብዓለም ለኸ ደረጃ ዝፈርመናዮ ቃል ኪዳን ኣሎ ና ደቂ ኣንስትዮ ና ሰላምን ድሕንነትን ኣጀንዳ 1325 ተባሂሉ ዝፍለጥ ዓለም ለኻዊ ቃል ኪዳን እዩ ሃም ሃገር ፈሪምና ኢና እዚ በዋናነት ታዩ ልድንግግ ደቂ ኣንስትዮ ካብ ኩናት ካብ ግጭት ተጠቃዕቲ ጥራሕ ክኾና የብለኒ ኣምቱ ልፍለጥ ብጣዕሚ ተጠቃዕቲ ደቂ ኣንስትዮን ህፃናትን እዮም ፅንዓታት እውን ለመላኸቱ ኮይኑ ግና ኣብቱ ህንፀት ሰላሙን እጃመን ከወፍያ ቅድሚት ክመፃ መሪሕ ክኾና ልሕግዝ ኣጀንዳ እዩ ኣብዛ ኣጀንዳ 4 ዓንድታት ኣሎ ዓበይቲ ዓንድታት ቶ ሓደ ደቂ ኣንስትዮ ተሳተፍቲ ምግባር እዩ ኣብ ልካይዱና ህንፀት ሰላም ስራሕቲ ምይጣት ክኾኑ ይኽእሉ ኣፍቱና ዕርቀ ሰላም ከይዲ ክኾኑ ይኽእል ደቂ ኣንስትዮ ተሳተፍቲ ክኾና ብእጃመን ሃምቱ ልፍለጥ ልዕሊ ፍርቂ ደቂ ኣንስትዮ ናብ ክልልና ሶ ብኡ መሰረት ተሳተፍቲ ክኾና እዩ ተኻልኣዋይ ከለላ ክረኽባ ደቂ ኣንስትዮ ዋላ ኩናት እውን ተጋጠመ ዋላ ግጭት እውን ተጋጠመ ከለላ ክረኽባ ተጠቃዕቲ ከይኾና ዱ ጥቃዕተን ዕፅፍ ከይኾን ድርብ ከይኾን ከለላ ክረኽባ እዩ ተኻሊ ምክልኻል ኩናት ቅድሚ ምግጣሙ ድማ ደቂ ኣንስትዮ ሕብረተሰብ ከምህራ ሰላም እንኮ መማረፂ ምዃኑ ከረዳኣ ኣብኡ እውን ቱ ከንፀላሊ ልሕሰብ ኩናት እውን ክተርፍ እጃመን ክዋፃ ኣብቱ ናብ ምክልኻል እዩ ተኻሊ ቱ ድሕሪ ኩናት ምግጣሙ ድሕሪ ግጭት ምግጣሙ እውን ቱና ሪሊፍ ኤንድ ሪከቨሪ ንብሎና ሕውየት ስራሕቲ እውን ደቂ ኣንስትዮ ኣብኡ ክሳተፋ ሕዚ ክልልና ለላቶ ኩነታት ይፍለጥ እዩ ኣብቱና ሕውየት ስራሕቲ እዩ ኣብቱ ዳግመ ህንፀት ስራሕቲና ደቂ ኣንስትዮ ኣብኡ እውን ክሳተፋ ልሕግዝ ኣጀንዳ እዩቱና ደቂ ኣንስትዮ ሰላም ድሕነትን ኣጀንዳ 1325 ንብሎና ንሕና ከም ኢሊዳ እዚ ኣጀንዳ እዚ ኣብ ክልልና ኣብ ትግራይ ተፈላለዩ መዳርክቲ ኣካላት ክፈልጥዎ መንግስታዊ ኣካላት ዘይመንግስታዊ ኣካላት ሚድያ ፀለውቲ ሰባት እውን ክፈልጥዎ ሞ ኣብዛ ኣጀንዳ ሓገዝቲ ክኾኑ ኣብዚ ኣጀንዳ እዚ ክዓስሉ ተፈላለዩ ና ግንዛቤ ምዕባይ ስራሕቲ ንሰርሕ ኣለና ካብኡ ሓሊፉ እውን ኣድቮኬሲ ስራሕቲ እውን ንሰርሕ ኣለና ማለት እዩ ሕዚ ኣብ ትግራይና ለሎና ህንፀት ሰላም ስራሕቲ ኩሉ ኣካል እጃሙ ከወፍሞ ልሕሸት ትግራይ ክትህልወና ኣብቱ ህንፀት ኣብቱ ሕውየት እውን ልሕሸት ስራሕቲ ክስራሕ ኩሉ ኣካል ኣፍዚ ሰላም እንኮ መማረፂ ምዃኑ ሰላም ካሊእ መማረፂ ለየብሉ ቀዳማይ መማረፂ እውን ካልኣይ መማረፂ እውን ሳልሳይ መማረፂ እውን ሰላም ጥራሕ ምዃኑ ኣሚኑ ኣብዚ ኩሉ ኣካል እጃሙ ከወፊ ኣብዚ ከይዲ እዚ ድማ ጥራሕ ተወሰኑ ኣካላት ሕብረተሰብ ለይኮነ ደቂ ኣንስትዮ እውን ልክዕ ከምቱ ውክልናን ንጡፍ ተሳትፎ ክህልወን ሳተን እውን ክሕግዝ ክኽእል ኩሉ ኣካል ኣብዚ ኩሉ ኣካል እጃሙ ክዋፃእ ክኽእል ኣለዎ ይብል ናጽነትን መስርሕ ምስረታ መንግስቲ ኤርትራን ኢትዮጵያ ብምድኻምን ምጥፋእን ዝተመስረተ መንባሩ ኣማኻሪ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ኣብ ጉዳያት ምብራቕ ኣፍሪካ ጌታቸው ረዳ ገሊጹ ጌታቸው ረዳ ንዙ ዝገለጸ ብኮሌጅ ምክልኻል ሃገር ኢትዮጵያ ኣብ ዝተዳለወ ዓመታዊ ዋዕላ ሃገራዊ ድሕነት ተረኺቡ ኣብ ዘስምዖ መደረ እዩ ምስረታ ሃገርነት ኤርትራ ምስጢር ዘይኮነስ ብህዝቢ ዝፍለጥ ምዃኑ ዝገለጸ ጌታቸው ረዳ ንኤርትራ ናብ ምንቅስቃስ ናጽነት ዝመርሑ ሓይልታት ንኢትዮጵያ ከዳኽምዋ ዝደልዩ ሓይልታት ምዃኖም ገሊጹ ህላወ መንግስታዊነት ኤርትራ ወትሩ ምስ ስልሒት ምድኻም ኢትዮጵያ ዝተኣሳሰር ምዃኑ እቲ ኣማኻሪ ቀዳማይ ሚኒስትር ገሊጹ መንግስቲ ኤርትራ ኣብ ኢትዮጵያ ዕነውቲ ሓይልታት ብምውዳብ ኣብ ኢትዮጵያ ዝኾነ ይኹን ዘይምርጋእ ከይፍጠር ክሰርሕ ከም ፀንሐን በዚ ድማ ንጸጥታ ኢትዮጵያ ኣብ ሓደጋ ከም ዘውደቐን ጌታቸው ረዳ ገሊጹ ኣብ እዋን ኩናት ትግራይ ካብ ናብን ተጸዋዊዖም ትግራይ ናብ ሓመድ ካብ ዝቀየሩ ሓይልታት ኣዲስ አበባን ኣስመራን ዝርከብዎምን ዝመርሕዎምን እኳ እንተነበሩ ድሕሪ ፕሪቶሪያ ግን እቶም ኣካላት ጽንታ ናብ ሕድሕዳዊ ምፍጣጥ ከም ዝተሰጋገሩ ዝፍለጥ እዩ ኣካል እዚ ምፍጣጥ ድማ ጉዳይ ሃገርነት ኤርትራ ኣብ ሕቶም እታውን ባህጊ ባሕር ቀይሕ ባሕርን ይርከብዎም ወጻይ ቃል ጌታቸው ረዳ ተከታተል አንመለስ በቅርብ ጊዜ ታሪካችን ውስጥ ባለፈው 100 ዓመት በምንለው ታሪካችን ውስጥ የኢትዮጵያ መንግስታት መምጣትም ሆነ መሄድ መውደቅም ሆነ መነሳት ቀጥታ ከኤርትራ ጥያቄ አመላለሳችን ጋር ተያያዥነት አለው
አፄ ኃይለ ሥላሴ መንግስት ኤርትራን ጥያቄ ለመፍታት የሄዱበት መንገድ ለውድቀታቸውም የራሱ አስተዋጽኦ አድርጓል። የደርግ መንግስት የኤርትራን ጥያቄ ለመፍታት የሄደበት ሂደት ለውድቀቱም ትልቅ አስተዋጽኦ አድርጓል። የኢህአዴግ መንግስት የኤርትራን ግንኙነት በሚመለከት የተከተለው አካሄድም ለራሱ ውድቀትም ትልቅ አስተዋጽኦ አድርጓል። በአሁኑ ሰዓት ከኤርትራ ጋር ያለን ግንኙነት ቀጥታ የብሔራዊ ደህንነት ኢሹአችን ነው ብቻ ሳይሆን ስለ ወደብ ስለምናነሳ፣ ስለ ግንኙነት ስናነሳ፣ ፕላስ ስለ ኤርትራ መንግስት ባህሪም ስናነሳ የሚታየው ብቻ ሳይሆን ከታሪክም አንፃር የኤርትራን ጥያቄ የምንመልስበት ሂደት ከአጠቃላይ ህልውናችን ጋር ተያያዥነት ያለው መሆኑን አሱ ማድረግ ተገቢ ነው የሚል እምነት አለኝ። እሱ ነው አንድ መሰረታዊ መነሻ። ሂስቶሪካሊ እንዳልኩት ለኢትዮጵያ መንግስታት መውደቅም መነሳትም ወሳኝ ፋክተር ሆኖ ረጅም ጊዜ አገልግሏል። በ1950 ፌዴሬሽን እንዲፈርስ ውይይት በሚደረግበት ሰዓት ኋላም መለስበታለሁ። ይሄ ነገር ችኮላ እንዳይሆን የሚል ስጋት የነበራቸው አክሊሉ ሀብተወልድና ጸሐፌ ትእዛዝ ወልደ ጊዮርጊስ ነበሩና ይሄ ፌዴሬሽን የሚባል ይላሉ ጸሐፌ ትእዛዝ ወልደ ጊዮርጊስ እንደው ነገሩ ስላልገባን ፈርተነው ነው እንጂ በደንብ በውል ከተገነዘብነው ለኛ ብቻ ሳይሆን ለኤርትራ ብቻ ሳይሆን ለኡጋዴንም ለኦሮሞም ለትግሬውም መፍትሄ ሆኖ ሊመጣ ይችላል። ዋናው ስራችን ሆነ ያለበት ህዝባችንን ማጥገብ፣ ህዝባችንን ማብላት፣ የታረዘ ህዝባችንን ማልበስ ነው። ተቻኩለን ካፈረስ ነው ሐማሴን ሸዋድሮም ተንኮለኛ ነው ብሎ ወደ ቂምና ወደ ቅሬታ የሚገባበት ሁኔታ ይፈጠራል። ህዝባችንን ያለበስን እንደሆን ግን ይላሉ፣ ያበላን እንደሆነ ግን ይላሉ የነሱን መታረዝ የነሱን መራብ ግምት ውስጥ አስገብተው በራሳቸው ፍላጎት የሚቀላቀሉበት ሁኔታ እንፈጥራለን ይላሉ። እንግዲህ ይሄ ትንሽ ከእድሜው በጣም ቀደም ያለ ሐሳብ ነው የጸሐፌ ትእዛዝ ወልደ ጊዮርጊስ። ጃንሆይ ቸኩሉ ስለነበረ ፌዴሬሽኑን ለማፍረስ አልተቀበሏቸውም ብቻ ሳይሆን በጠዋት በራዲዮን የሰሙት የአርሲ ጠቅላይ ግዛት እንደራሴ ሆነው መሾማቸውን እንጂ ትልቅ ባለስልጣን ነው የነበሩት ጸሐፌ ትእዛዝ ወልደ ጊዮርጊስ። ታሪካችን ውስጥ የኤርትራን ጥያቄ ሃንድል የምናደርግበት መንገድ ምን ያክል ትልቅ ኢምፓክት እንደነበረው አሁን ባለንበት ሁኔታ ቀጥታ ፊታችን ላይ የሚጋርጠው የደህንነት አደጋ አለ። ብዙ ትንታኔ የማይፈልግ ራሱ የኤርትራ ሀገረ መንግስት ምስረታ ሂደት ራሱ ኢትዮጵያን በማፍረስ ኢትዮጵያን በማዳከም ላይ የተመሰረተ ነው። ይሄ በሚስጥር የሚያዝ ሳይሆን በአደባባይ የሚነገርለት ነው። ኤርትራን ወደ ነጻነት እንቅስቃሴ ያስገቡት ኃይሎች የኢትዮጵያን መዳከም የሚፈልጉ ኃይሎች ናቸው። በሂደት ኤርትራውያን ትግል ውስጥ በመግባታቸው ሀገር ሆነው ዩፎሪያውም የቱንም ያክል በሀገር ፍቅር ስሜት ላይ የተመሰረተም ቢሆን የኤርትራ የሀገርነት መቀጠልና ለመቀጠል ካልኩሌሽን ሁሌም ኢትዮጵያን ከማዳከም ጋር ተለያይቶ አይታይም። ጤነኛ ግንኙነት አለን ብለን ባመንበትም ዘመን ሳይቀር የኤርትራ ህልውና መረጋገጥ በአደባባይ ከኢትዮጵያ መዳከም ጋር የሚያያዝ ነው። ክቡራትን ክቡራንን ዜናታትና እናወጻልዮም ኣብ ትግራይ አጋጢሙ ዘሎ ሁለመዳዊ ቅልውላው ንክእለይን ኩናትን ወረ ኩናትን ጠፊዩ በሰላማዊ ንፋስ ክትካእን ኣብ ምእካብ ዓቅም ተጋሩ ትኩረት ምግባር ከም ዝግባእ በተደጋጋሚ ይዘረብ። ኣብ ዝተፈላለዩ ክፍለ ዓለማት ዘለዉ ተጋሩ ጻውዒት ዘተን ሰላማዊ ቃልስን ይቅርቡ ኣብ ዘለውሉ እዋን ፖለቲካዊ መድረክ ትግራይ ናብ ካሊእ ጸፍሒ ይቅየር ኣሎ። ትግራይ መድሓኒት ትኽእለሉ ብሕታዊ መንገዲ ዘተን ምርዳን ልዝብን ኮፍ ሞባይልን እምበር ተኽስን ጎነፅን ዘይምዃኑ ትካልና በተደጋጋሚ ዝሰርሐሉ ዘሎ አጀንዳ እዩ። እዚ ስዕብ ዝተዋደደ ትሕዝቶ ሰላም ቀይሕ መስመር ትሕዝቶ ህዝቢ ትግራይ ምዃኑ ናይ ዝገልጹ ወገናት እኩብ እዩ። ተኸታቲልና ንመለስ። ሓደ ጅግና ኣብ ጦርነት ገጢምካ ኣሸኒፍካ ተዓዊትካ ምውፃእ እዩ ከምቲ ህዝቢ ትግራይ ዝገበሮ ከምቲ መንእሰይ ትግራይ ዝገበሮ ከምቲ መራሒ ትግራይ ዝገበሮ ማለት እዩ። ስለዚ እዚ ኣረጋጊፅናዮ ኢና ግን ድማ መስዋዕት ከፊልና እዩ ዕሸላት ወዲእና ኢና መናእሰይ ናብ ትምህርቲ መናእሰይ ናብ ልምዓት መናእሰይ ናብ ኢኮኖሚ ክኸድና ተገቦ ናብዚ ጦርነት ኣቲና መናእሰይና ወዲእና ኢና ኢኮኖሚና ኣዕኒና ኢና ኣሕዋትና እነታትና ኣድፊርና ኢና እዚ ከመይ ክግምግሞ ከመይ ይግምገም ስሩ ንሕናሲ እዚ ከመይና ገምጊምና ሓሊፍና ዘለና ከም ተጋሩ ከም መርሕትና እንታይ እዮም ሓደ ዓይነት ርድኢት ዘለዎም ስለዚ እዚ ገምጊምካ
تأيو وليدوا بخم يدل زون حد عينت رديت كلنا أمجار سأقام اللواء تسرحنا يجيجنات جيجنات مكانو مرد إللي كلا يجيجنا أورنا تيمسا لمعات النمسا إيكونومينا النمعولة تكنولوجيا نحا حازة ما نسي أو تكنولوجيا كعنبب أو تمرتي كوعل هاناساي ولدوك فري عدو بفلتات التكنولوجيا كمان راح يصير ما نسي أم مفراي إذا قاع عوي يجينا مالتي إذا يتعوي يجينا لبهان مغنياتو مسوات يولي مغنياتو عنوة نبرة يولي دخلنة يولي سلازي نحن جينا ندلي بزي زقعاز مراحي بزي لمروح مراحتي إنا ندلي مالتي تجراي تسعر تجراي تعنبب تجراي تلملم ناول يوم تسوي يوم سو تجراي كتعنبب تخوينا تجراي كتلملم تخوينا أو كل ناي إثيوبيا إمباير كوينا يكون تلملم أو كل ناي زخانة يكونن بدقة بزز عن الكا لوت أيكونن بعلها خوشتها بتفطر أيو لوت بتعمل مسارتاوي بتعمل لايو بدقة بزز عن جنا يكونن بزخانة أكل بزوها وجنا يكونن بوش تقام علتي سلزي قدمنا ون عبيتي هاجر إنانيرنا سلطنات هاجر إنانيرنا حزون لا آخر ملس يجبا أب حزبنا يكون أفتي أب مريحنة ريو زلخا ريو زلنا كافت حالة جيزة زي سكفن زي شكرن زي جنغنا حزبنا زورد زلو شكر كندم تاي مليسنا كل جيزة ناي تجارو تاريخ سلا سعر ما بعلى خدمات الساعة سلا سويلو معك استهي تهندي دو مزي معك نقرات حيزو زيكا حمد تقوله بنياتو بعلي متسكا الجيزة تقراي أب تاريخ ناي تقراي نخورر ويقال قبراي خيدة حار نزمت وقني مكت حرف بكتس حلل زبلن سلاس بعلي الساعة كما نقرات بعلي زي بزح جيزي تراكاكي بزح جيزي دحر حدا عوت كل معازي لا يبعلك شكر دحر حدا عوت أكندي مليسكا نتعوت حيسكا ناو دحر زيت ملسو لمن قد المخاد أو حيتو خطوطات نبعلها كم دقيق عنك ربعت تقراي بدك أخت بالله يا بالله بحرت نا عنك ربعت بزحت تولد أمه نخعبيو ننقم يوم زبالعو النوم مسبلعون أباتهم يقص الهوات تقراين كتب اللعيب بالله فرايد دعرونا خد قنالنا زي ترفوه كتفريلنا كتكتبها خبينا نتصبها تقراين بر بدقا كتب اللع يا بالله من تزوي تقراي كبهداناين تهداناين نسخات فأنا إحنا خنبرن كبزبلنا وهسيا نخلهم دقة حقيقة إتا إن منا يا تقراي كت قتلنا إتا إن منا لا بالرخين ختبت صحم إنتان عقب نبلا لنا أب حدا عدي بالن من نتركتسل انت تدليو جدن لوت المتخان كل لو قبل بروفيسور غلاوديو سرايا قلزو بروفيسور نزيو زباله مس رومانات اونلاين ابز غبرو صاني حدن تخون من سي عد غديفو ناب خالي ممرح غديفو بعلو كود دبن سلاماو قالس كايدن يغبايلو توسخلنا ابتا اديس يونيفرسيتي انا بوليتيكال ساينس نورشع ون ميجر فيلد نعطي شحو كان عامت كل وانا ملس زيناوي خاب وين جت ماشي اي فلطوني زنوركو ግን መለስ ተخለ ዝበሃል ብወረት ፈልጦ ተኾንካ ንሱ ይዘላለየኒ ንዑሱ ሒዝዎ መጽእ ንመለስ መለስ ለገሰ ይሽሙ ነይሩ ገልገላውዲዮ ስብለኒ ኣብ ናትኩም ክበብ ንኽመጽእ ይሒዘ መጽእ ዘለኹ ምስ ለገሰ ምስ መለስ ድሓርት ሽም ናይቲ ሒዝ ምክንያቱ መለስ ተخለ ተቐቲሉ ኣብ ደርጊ مسانا مصنعته تقبر تكون كان مصحف تحيز كحت متصالك
أبزخ أمسانا ختم ما يتعلق إن أنسون تقبلوه حتى كموز مسألة بهلي هاي فتيرو عبيز ولا والدبات القرارات على سمسة منقسون قيرهم سلطان زحزو سبعة تفتيرو كاباز بقول يوم كابتانا نحن زنبرنا ناي شو منا سينا نحن أقول عينا زنبرنا أنا أتوقع الناس 10 شو 10 شو منتهي في يونيفرسيتي لأن تاي تقيمنا تأكيد كم ميات حتى سلاموي عقرقر يقولوا قال يقولوا حاجة تمان إسيت وحن هو حلف الناس اللي زركب كان خاز مرحنا قريب لأن إحنا نعبنا نقيد طبعا نقول ممكن موتيناكم ولا هو حتونا تربيهم حسبوا له تعلمهم دفيع زر حجي خليا تكوهم من إسين عطاتهم فطر الله حاجة حنت عدي تقصل تقوينا تبهلا خصل الله معناته ناي حدا عدي نايزقون حاجة نايزقون حبرتسب ويبهدي ويهايمانو تخلتي كنتي حزو زقصل نقدميت ثم أنا أسيكا يودبوا له مقنعات حجي بأبيات تمرتقون أجي مقالة كابي دلو مناسي فإلهم محبر مناسي تقالو عد قراس اللون عدوان زلو قسم زلون رأيون زلو قبيلهم تأخاخبوا بعناتهم سلوان زي بولو ناي بوليتيكا بارتي ناي قلع ناي أكال كخون قلو أبعات بلاشو نقر نسأخون قعدا يتخلنا أنا حجي أيديولوجي تقتل يكون كن زخيت أي كتلنا مقنعاتهم بحر ناي حدا أيديولوجي تقتل يكون كا نسأت حساس وخلوك أي كلنا كيف وزو تكون كم زي حدا حنت قان تاخد تصاوت كلاسي نسأت رأيها بك خلنا قريب الكان معرتي أنا نسخ يعقتن من أنت لا حدا أيديولوجي تقتل أي كيدني رأي مسارح خون النزغل سنة أجباب نولو هي ميثودولوجي نسخ التالي أيديولوجي جن ماركس لو لا قال له أنا أي كبولاني أنا هذا جزء صلين نير هم كل ما نسأل لأن أي كبولان ده حرام سبب كان نستوى علىكم مسمرساخو قريب يوم علتي لما أنا أسينا تجارون كمو ناي إجلة بارتي أدقافي ناي إجلة زي كونه سنص أخوينهم نقصعص نسخ في الطرف تغيلو تقرأي بتعمي وحسنات زلوا سبحان الله تقرأي تلعلو لما قد في الطريق كابناي وصاي ሶማሊላንድ ኣብ ዓዳ ዝርከቡ ዘይሕጋውያን ስደተኛታት ኣብ ውሽጢ 10 መዓልቲ ይቆም ንክወፁ ኣዚዛ ሰመዚ ሶማሊላንድ ንኩሎም ኣብቲ ሃገር ዝርከቡ ሰነዳት ዘይብሎም ስደተኛታት ክወፁ ወይ ድማ ናይ ኢሚግሬሽን ኩነታቶም ስሩዕ ክገብሩ 10 መዓልታት ግዜ ገደብ ከም ዝተወሃቡ ተገሊጹ እዚ ናይ 10 መዓልታት ናይ መወዳእታ ግዜ ገደብ ኣካል ናይቲ እታ ሃገር ትገብሮ ዘላ ጽኑዕ ምቁጻር ኢሚግሬሽን ምዃኑ እዚ ድማ ኣካል እቲ ሕዚ እትኽተሎ ዘላ ሓድሽ ኣግባብ ተባሂሉ ሚኒስተር ዴታ ውሽጣዊ ጉዳያት ሶማሊላንድ አብዲ ራሽድ መሐመድ ሐሰን በወገኑ እትሱጉምቲ ሃገራዊ ድሕነት ንምጥንኻርን ስርዓት ቁጽጽር ኢሚግሬሽን ተዓድን ምምሕያሽን ዝዓለመ ምዃኑ ገሊጹ ብተወሳኺ እቲ ሚኒስተር እቲ ውሳነ ኣብ ቀጻሊ ናብ ሃገርና ክመጽእ ትጽቢት ንዝግበር ዓለም ለኸ ኢንቨስትመንት ምቹውን ርጉእን ሃዋሃው ንምፍጣር ዝዓለመ ምዃኑ ገሊጹ ሶማሊላንድ ጉዕዞ ሃገርነት ጀሚራን ከባብ 30 ዓመት ተቃለሰት እኳ እንተኾነት ኣብ ቀረባ እዋን ካብ ዝተሰምዐ ኣፍልጦ ሃገርነት እስራኤል ወጻኢ እዚ ዝበሃል ኣፍልጦ ከይረኸበት ኣብ ሃገር መሰል ቅርጽ ማለት እውን ዲፋክቶ ዘላ ሃገር ምዃና ዝፍለጥ እዩ ኣብ ቬንዙዌላ በዘጋጠመ ምንቅጥቃጥ መሬት ህይወት 164 ሰባት ከም ዝሓለፈት ሓቢሩ ኣብ ቬንዙዌላ በዘጋጠመ ክልቶ ዝር ምንቅጥቃጥ ምድሪ ብውሕዱ 164 ሰባት ክሞቱ እንከለው ልዕሊ 700 ሰባት ድማ ቆሲሎም ህንጻታት እውን ምዕናዎም ጸብጻባት ኣመላኺቶም ጂኦሎጂካዊ ዳህሳስ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ኣቀዲሙ ቁጽሪ ዝሞት ሰባት ልዕሊ 10,000 ክኸውን ኣሚቱ ዋላ እንተነበረ ኣብ ልዕሊ 1,000 ወገናት ናይ ሓደጋ ዕድል መንባሩ ገሚቱ ነይሩ ይኹን እምበር እቲ ሓደጋ ክሳብ እቲ ዜና ዝተሰርሐሉ እዋን ኣብ ርእሰ ከተማ ካራካስ 164 ሰባት ክቀትሉ እንከሎ ልዕሊ 700 ሰባት ኣቁሲሉ ኣሎ ኣብ ርእሰ ከተማ እቲ ሃገር ዝርከቡ ረድኤት ዝህቡ ሰብ ሞያ ካብቲ ዝፈረሰ ህንጻታት ዝደሓኑ ሰባት ብምውጻእ ይረባረቡ ከም ዘለዉ ተገሊጹ ድሕሪ እቲ ሓደጋ ህንጻታት እታ ከተማ ኩሉ ሓይሊ ኤሌክትሪክ ከም ዝጠፉን ኣገልግሎት ሜትሮ ባቡር ሙሉ ብሙሉ ከም ዝተቋረጸን ቢቢሲ ሓቢሩ እቲ ሓደጋ ካብ ርእሰ ከተማ ንኣንፈት ምዕራብ ኣብ ዝርከብ ከባቢ ዘጋጠመ ኮይኑ እቲ ምንቅጥቃጥ ምድሪ ብመጠን ሬክተር 7.2 7.5 ተለኪዑ ኣሎ እቲ ምንቅጥቃጥ ምድሪ ንዝረቱ ክሳብ ርእሰ ከተማ ጎረቤት ሃገር ኮሎምቢያ ዝኾነት ቦጎታ ተሰሚዑ ኣሎ
أبناء مودة زينة TBS TV سروع فنوا كابز جنبر الوان فليمو ببورحو فلينات خرط عنفتنا نسأل زينان مدبات قريتو أب مفنا مسنوح يذكر زي حزنا زلنا ورح سنة أب تجرين زحلفو حاموش عمتات زغزلوا عبيت زباوت أجمعات حزون صفحات عمقات وسخم من تخلو نعزبوا له مدرخوين له حزي دحري حمشة عمت مجمرت أنت وجن دحري ساسة عمت مفرام سمع بريتوريان أجمعات أب كندز له نهار وسخم يخرج مهلام نمفراس كبر بيهر نمساس دموع تاريخا نمبتان من النتاوياتان تقرأ مخنيات خونو علتاو كم حزبي يقول لنا له سجاتو كنا ترايزي خنا نابتخصيص تسجاجر جونس مع خلايا منجستن بحو حزم رح منجستن تقرأ هلو فتناك فترة زخل جبوت وركترو إننا خنا يخيد له TBS TV كم حدا حلف نسمع مياه وميديا السجام عملك حق صفحات سرحة النعامة مزمز أنتخون أبزور حزون سنعت جوهر كنات أمرام زده بخوين له نهار كنات مكل خالن بايتا سلام نسفحان كمتشو أبا أدلاينت بيراو متخب دق تقرأ كده بيو بحر ليك عن بوليتيكياتاتن تا منغسنة تقلب زلا تقرأ سجام تقرأ أب تقرأ بدق تقرأ أب كندا دم لاين فتان حق ترخات قليون سمين قليون دبو تفناچلو نهار بوليتيكانا بتغنتات تقارنوتاتن ربحا حزب حزب بزخور جونساتن زي قلص خوينو تزخف أمرير صلوا حزبي كمعقو يجبر الله أبزي كم زي زبالة مفنجال متخان مدفاع سجام حران كابول كسب كسب تكالا زر زولو سافيحنا فرصة بخنة حدا قاد مروسيتو مبدار ربح حزب مقدار كبر بير نخوين بمقصال تقراي بزي سب الترف زلاك ساب تمثل أب حدا قال لا زي حدا قازي متن حدا قنينتو أب مقلاس دك تقراي كود دبن قول بزلو قمونا أخوين أب موسان بزي بالخدمة تزابات حالتات بسلام ومن قد تساقم هزوان كفوت عب مكبار تخرط كنقبرينا نلو منه تقراي نعم جمر عدي خنتي حمد عين تقراي سسبتح برقص أو تقرأ اللي وضح كرايسس دمري أو بضحت عدتات ببوان لوضحو مكراتات دمري تلت اللحظي لمثال كعثرت تشعات حمساتات كاو إندونيسيا لوضحها أو ساعات ونوذن لاتين أمريكا نتشيلي قال لوضحها حسارة مكرة بطعمي لسكف سولو بالعسينو ببيت سو درجة عرسة قتلت الفوت لفصمون له مكراتات رئينا هنا أو شاوغن درون هنا وراي هذا هم نحن هذا تقرأ الحلف عطوان كبان أي نورن مالتها أو نيجيريا حدا كل القاطي ويجن فيلي كومليتي التايل مال اللي إيه ولا تلوث حنا تأشمو عصبة مكرة سقاقا جونسايد هلكيت موراد مرسحنا ديتاتن أوالدن كومليتي وي أكون تخونا مكرة جن أبو ذحت عدسة وضحمي وزوم بذحت عدسة هم يجيرون فيهم إيه هذا باش أكا جذوم عادي ما جمر الجورو عرسة كنجا نعلم يوم جنبيهم مخنياتو وشتاوي خونتات خاي ندقذك على كاي مخنياتو ترينا يتناي تقراي خصايسي بجمرة تدالينا عينا قلقينا يلو معات والفكر له عارف رايح بحدي معلت من قصة مفريسة ونقولها تنبينهم صديف اوكي هذا تأخاخيو ببي قشاتو ما سلطنياتات خفيتو حيلتات مصريتو بوطرينتات برقدات بيلو نؤمون كاوزر صدفوا غرغوا دوسيو عاوش مونتو علم بزغرمه نزخلو اسرها هاجرات تساتفن لولتا حد صحف تنبيه اسرها هاجرات تساتفوا للجينوسايد تنيس وانا كتم اوكحزي لخال حيلي بدحري እንደገና مستركو وذودقت زيموتيو تايما تايل رأينا አጀንዳ ትግራይ ኹነታት ትግራይ ሲ አጀንዳ ሓደ ወዱ ይኾነ ልዕሊ ናይ መላእ ብሄር ሓሳብ ሲኖም እዮም ዓድል ብላዕ ሂቦም ማለት ዓዲሳትና ንምንታይ እን ተዋሪደን ትልተለኻ ሲ ኣያሲነ ንዝከላኸለና ካልእ እጣች መብል ትነበረ መሪሕ ወሲ ክከላኸለና ይኽኣለ ማለት እዩ ተዘይኽእሉ እንታይ ኢኻ ትገብር ክከላኸል ዝኽእል ምክንያቱ እዚ ህዝቢ ዝፍፀም ዘሎ ጆኖሳይድ ዋላ ቀፂሉ ዋላ እትኾነ ንቐፃሊ እውን ካሊእ ኣይመፂ ዝብል ውሕስና የለን ክመፅእ ይኽእል ከምታ ብምንታይ ኢኻ ትከላኸሎ
كوفن خابن الزراري مجمرات أقامات خاتك سيناريو تقمت أنت تقمت يا تعيك ما تصير خير عينوا طلعت خنقة نصوم تبلي سأن خلتنا سأن محسابنا صلات تدورنا يوم حيلتات كله خلي مقلل كنا نراقبهم نقول أور محاز كنا نجورهم أو ترى إذا دوري كلهم زردرات خا كاو حلف كاو رحق تقول كاو اللون كاو عميق كام مساون رحق عميقها قبول منجستي مش جاكرنا ولا قالنا ولا قلت واحد نتنا بلا ملس عاوز تقراي بدل عمنا على الدواي كلهم منجستي إثيوبيا يكون كلهم منجست ما حدا يكون منجست إيرترا يكون عمنا على الدواي كتيو ترى أخوينا من إحنا بميت بهر واحد نتنا تذكر لنا أتسلام بالخي أتسلام بالخي كل تدقنا نواريخي ولدن ولد نبالعي عدا عباس نيرو عدا مرعا عدا عبيتي عدا منسي نيرو عدا مرعا عدا تستاي نيرو عدا طعام أنت عزو كله نبي علو تزبنا سلامي بلالو كبرانن زيناتاتنا كتكتاتلو وصنحكم يمسل نيرو مسترفو خالوت مدلوات تبيس حبيركم ناصنحو سلام